يا بچه دموش من اوبین هورنو فافریکا پروگرام على سوق زكاة كمان تشكما بوكو تاجي أتن پروگرام على كوكان دوغي تبكيرجا كوريدور الماتا كوي أتن بچه إباني في إثيوبيا لقوم مدكما بو تنتوي أتن نجنا باني كون پروگرام على أتى پروگرام على كومبانيا كجيا لقوا تنا نكاشة من تمنا كمان تشكما لقوا تنا كان دوغو كوريدور إثيوبيا كوريدور الماتا كوي أتن كوني في إثيوبيا نكجي بالن باندا تير نكما ما تشاهي تبغى تشغل ببيله إبا ولا نو بت سيدر دراني يدري فرفني بو هانتوش تون ندن كلا تكون يدري فرفني كمان توش ما يكوي أتن لقوم ما نبي إثيوبيا لقوم ما توش ما بوتن ندن كن كوريدور الماتا كوي في إثيوبيا كما دوغون سبعة أتن كوي كما دوغون سيدر دراني إتم أنت بتسالقوا أتن أنا لقوم مدكما بوتن تسوي أتن أجن باني كل روتنا ران لجس آيا كوريدور مدكما إدي كلوا أنا كاشنا كما تشكما بوكو تاسوي أتن أجن باني لقوتنا أنا نه غندين نيف أوروميا نه جدري بتو كان دوغي تبكيرجا كوريدور الماتا نجس آيا إل مقعد سما إدي كلوا أتن كوي نجس آيا مدكو كوريدور الماتا نسي مقعد إدا وتنا أنا كاشنا كما تشكما تسوي لقوتين ندن كن أتن أجن باني إدي شكم سنة كوريدور الماتا لقود كوننا نجس آيا كل لقود كون كوريدور ميتام تساي عاقش لا أتن كوا دي جنتي أتن كدا كوما لقوم سيابو أتن تسوي أتن اللي كي مش نلين شو مالنا مارتا ننكا كوريدور الماتا ميتام نا كما دوغون تسيبا أتن كوي كما دوغون سيدر درا أتن منتبه تسالقوا أتنا أتن كجندا كوريدور الماتا لقوا أنتوش الميتام نا بقدام أمبر تسالك كنا أتن كوي على في إثيوبيا مويا بكالوان ننكا مويا كل لقوا كلنا ميتام نا كوريدور الماتا لقوا أتونسو ما دوغون تسبا لقوا أتونكو ما دوغون تسبا ميتام نا بقدام كنا أتن كو بقالي في إثيوبيا كو ما أمبر تسال بيوان ننكا أتن كوريدور الماتا نا سيدر درا ولا ناتسلندو أنغو تسلوا أتن كوريدور الماتا ميتام باوتن نجس آيا أتن كو جندا علندو علي باوتن ننكا أتن كو ميتام نا كوريدور الماتا كل لقوا تاني ميتام نا على جس آيا تلو دوكو أنا نجس آيا نا نو بتستيلا نا ننكا نو بتستيلا كل لقوا قصنا كوريدور الماتا ميتام بقدام أمبر تبوين أتن كو وافت بقوم أتن كو بو لقونا وار بوت أنو ماسياتو لقوا تنو كو ماسيا ميتام نا كاه ما مانغريلا أتن كو دوكونا زوبا بو بارن دوكونا زوبا كل لقوا بارن ميتام نا كاه ما دوكونا موتا كم باروان ننكا كانوا كو توريزم أيتب كيرجانا إلب إذا هو ترى أتن كو كوريدور الماتا كاه ما مش مغال لقوا أتن كوريدور الماتا ميتام كي مانجب أتن كو كي إثيوبيا دوكونا موتا كنت كوريدور الماتا لقوا دوكونا ميتام برا ببيش مغال باوتن ما كنت ما كعاشرالي مكورس رزق مددا بوكالن أتن كجندا ما دوكونا سيدر درالي بوكالن ما دوكونا سيدر درا كل لوكالن متسم كوريدور الماتا لقوا أنتوش نوت تقدر كني في إثيوبيا كوريدور الماتا أو أنت نام قصنا نيكا كوريدور الماتا كون نجس لقوا أنتوش ميتام عاشرالي أتن كل اللي جاي إدي شيء مشلنا لقوا ما سيابو ترى ديجانتي أتن كمان غريلا تولوت نيكا كوريدور الماتا مرة ببيش مغال لقوا أتن أنا كاتش كمان تشكما لقوا تايسون أيدا مرشمان أنجنا باني لقوا تايكان لقوا كوريدور الماتا إلب مغال إدا وتنا أتسكوا نسى إدا وتنا أنا كاتش أنا كمان تشكما لقوا تايسون نيكا كوريدور الماتا ميتامنا يبي إثيوبيا كان لقوا كوريدور الماتا لقوا ما فقيل ما أتسكوا لقوا ما تسمع لقوا أتنا أنا كاتش أنا كمان تشكما لقوا تايكان نسوي أتنا أنجنا باني كان لقوا كوريدور يتبقى إرجع إلب إدا وتنا أنا كاتش أنا كمان تشكما لقوا تاينا باوتن كل كوش سكارا إيه بتشرب مرشما نانجانا باني برنامج على كوتاين نتسي برنامج أنا أمباني كجيا ميتام أمباني أبوكات شكون كجندا جيا بوكات شكون تو ياتين نانجانا باني كوي أمباني على كوتاين ميتام كان لوجو إتبكيرجا كوريدور لماتا تو نمدد كوريدور لماتا ببتش مغا باوتن تو نمدد كوريدور لماتا ميتام مغا مدوكو اندوا مدوكو جغا ياتين دا كوما مسارة لماتا مدوكو مالي بيكال ميتان جنس كوريدور لماتا كل كوتان ميتام تي كوريدور لماتا مدوكو مالي كالوان ميتام علندوالي باوتن تو ياتين كجندا نجس آيا مدوكو كوريدور لماتا مددالي بيكالوان تو نجس آيا مدوكو كوريدور لماتا ميتام كاندوغو توريستا كم فقيلما ياتين دردرا كما دوغون تما ياتين كجندا بغادا بالتا كدوغونا موتا كم تومان بالتا ايتم تبتاتو ندنكن كوريدور لماتا كلوان توشني في إثيوبيا نجابال مباند أتير نقوم ماجح ايتبت شغا كم تايق سانزي انغشاك ديس منستر دكتور أبي أحمد بوان توشنتو ياتين نانجانباني كون نغندين نيفي إثيوبيا ولا نما جرق ونيما نببكو ما جرق ونيه دردرا لغم دوكو كوريدور لماتا بوتنتو ميتام كوريدور لماتا لا لوان توشن ميتام كنتين اي دردرا كما دوغون تما ايتم تبتا لغو تنتو اي دردرا ما دوغون تما كو كجندا كدم اي مانجبغا ياتين كدا مانبال تبغا انجيغا ببچما كمان شكو نالي ايتم تبتا لغو تنانا كوريدور لماتا بوان توشنتو
كمسي كما نيدر دريف نفني كوريدار لماتا بوان توشن تصو ياتين نغن كوي كجند ما جرا كونيا كشكادي كم بيتالي لغوم دكما بوتن تصو كوريدار لماتا نا تيدر درانغو لوتن لغوم دكما كجندا نغا ترا ولا ندغوي بالي lugum de corridor le mata bu tanto ya tena ngene bane ko kandogu corridor etib kayriga kacha program al ko tena nganding nebe oromia ne dirdiri batu me tamto e dirdiri batu al ganding nebe oromia e dirdrato nedinken ne dirdiri batu ko me tam corridor le mata du antoshin nijis ayato nijis aya corridor le mata du antoshin me tam kamte nijis aya babbuchim gra lugwatanto nijis aya wala na khara dambal aya lu antoshin corridor le mata me tam kente gum ish touriste kam toma etam بتا لغوة الناتو كجندا أغا شلالي دم مجل مدينة ياتين أجندا بغا كم لكوا كما سيا يتم تبتا لغوة تنانا مددالا بوان توشنتو نلا نكين كاچوغا بروغرام على لكو تنتي مغمجا كم بشر سياتين كاندوغو كوريدور لماتا نجس آيا مدكوما إيدي كاليكان كم كاليشنتو إيبي إثيوبيا ببجي إدردرا باو تنتو ندنكين إدردرا لاكوين نجيسكوا ما دوغن تسما أو تنانغوتو نانجا نبانيكين نمانجل منغستا كاندوغو إدردرا كما دوغن تسما لغوان توشن ببجي مانجيلا باو تنتو sen nanjani baneli kandogu corridor lamata etibke irga ni ganding nebe oromia ni dirdiri batu corridor nijis aya duan toshan luguma dukuma kacha kama tishkuma buko tanto e dirdiri batu gum ish tourism kam toma mchel bala edawtan yaten e dirdira kama dogun tuma ayla kam jigitsa lugum dada buko tan bakan tismit gade sa ke tourism ale dirdiri batu o kamal baraso gsanzing shima mungshitsento አሁን ደግሞ የሐረደንበል የኮሪደር ልማት ዙሪያው ያለው ልማት ላይ ነው ያለነው። በዚህ እንደምታዩት አይቆቹ የሚገቡበት ጀልባ ሞተር ጀልባ ነው የሚታየን። በዚህ በኩል ደግሞ ለዚህ ለቱሪስት መዳረሻ የሆነው የሃይሌ ሪዞርት ነው ያለው። በኮሪደሩ ዙሪያ እንደምታዩት ይሄ ዙሪያውን ከተማውን ሀይቁን ሊያዳርስ በሚችልበት መንገድ እየተሰራ ነው ያለበት። ላንጀነ ባኔል ኮተን ነኻራ ዳምበል ንጅስ አያ ሉድቆን ኮሪደር ለማታ ሶ ዚያ ኤዲች ገምርስን ንጅስ አያላ ለመዲና ለምን ልኩብጋ ባወተንጾ ያቴን ክጅንዳ ሚጽ ሪዞልት አለ ሃይሊያሊ ሊባወተንጾ ካንዶጉ ኮሪደር ለማታ ይትብከይርጋ ንገንዲን አይ ሐረ ዳምባላላ ከደጎኖ ሞታ ቡድ ቆንጾ ኮሪደር ለጉድ ቆን ሜታም በብች መሰረት ለማታ ባወተንጾ ኤማኩትማ እንደዋ ማንጃ ዋላ ማብራታ መደቆማዲ ቡቁ ካለንጾ ክጅንዳ ለመዲና ለሊ ኤድቸ ገመሽን ምዝምቸ እንደዋ ንቲላ ከማንቲሻን መጻ ባካለንጾ ኮሪደር አላለጉች ገመጽነነ መጋውኳ ማንጃ ዋላ ማብራታ ባወተንጾ ነደንቸን ጀሃላ ኮልጎተን ባንዘግን ከመጂጅጓጾ ነንኪን ጻይ ፕሮግራም አለ ኳምባኒ ከጋያል ጓተና ነመታምና አምባዲያ ቡቋት ሹያ ጽልክሽ እንዳ ጋያ ቡቋት ሹ ኒግጃ ቲትባንድ ኢትበት ሽጋ ኒቪ ኢትዮጵያ በብች መሰረት ለማታ በብች ፕሮጀክት መደቁማ ቡካለንጾ ሜታም መጉቱ ከገነጋ አይዳላ ከጅንዳ ኳንዶጉ ኮሪደር ለማታ ንጉጉማ ንገንዲንግ ኒቪ ኢትዮጵያ ኔደርድራማ መደቁማ ቡካለንጾ ሜታምላ መደቁ ኮሪደር ለማታ ንጅስ አይሉ ካለን ሜታምና ኤደርደሬ ባቱ ሜታምጾ ካንዶጉ ኮሪደር ለማታ ንጅስ አይሉ አንጦሽን ንመንጀል መንግስት ኒቪ ኢትዮጵያ ኤዳውተናሊ ጢስምጽ ግዴሳ ከቱሪዝም ላይ ደርደሬ ባቱ እሳንዝንግ ሽማ በክሽትንጾ የኮሪደር ልማቱ ከለውጥ መንግስት ወዲህ ነው በደንብ የተሰራው ያላቸውንም እየተሰራ ነው ያለው። ቅድም የተለያዩ ፕሮጀክቶች ወደ 3.8 ቢሊዮን በሚሆኑ ትላልቅ ፕሮጀክቶች እየተሰሩ እንዳለ ነበር ያሳያቸው። ያሁን እየሄድንበት ያለበት መንገድ ደግሞ ወደ 7.8 ኪሎ ሜትር የሚሆን ሀይቁ ዙሪያ ተሰርቶ ያለ ነው። ምድድ ኮሪደር ልማት ልኳንጦሽን አይላ ንመንጀል መንግስት ዋላ ንመንጀል ደጉት ይሳጾ ንጅስ አይ ሐራ ዳምባላላ ንመበበቆ ፕሮጀክት አለጉም ደቁማ ቡኮ ተንጾ ያቴን ዚያዲ ልኮት ንጉም ተንጅስ አይ ሐራ ዳምባላ ሉድቆን ኮሪደር ልማታ ኪሎ ሜትር ማ ጽጽባንድ ምትጉቁስ ናውቁ መደቁማ ቡኮ ካልንጾ መደቁ ኮሪደር ልማታ ሜታ ካንዶጉ ቱሪዝም አከም ፍጉቋ እተም ተበጻጾ ክጅንዳ ኤድርድሪ ባቱ ካንዶጉ መሰረት ለማታ ክብ ቢልማ ቡኮ ተን ለጉም ደዳጾ ክጅንዳ ከዳማን ባል ጽብጋሊ ደጎነ ሞታ ባወተንጾ
مدكو كوريدر لماتا نجس آيالي ببتش مغا إداوتن إعتين منجيل كويبا ما دوغن تيدردرا إدو كالنالي بونغشتن تو نيب إثيوبيا لو أنتوشن كوريدر لماتا ببتش مسارات لماتا مدكو ما إدو كالن إعتين ميتا ملا مدكو اندوا مدكو جغا ولا ما براتا إدو كالنالي بونغشتن تو ብዙ ትርፋቶች ያለው በዚህ አንድ ሁለት ብዬ ማንሳት ካልኩ ነው እንጂ ብዙ ትርፋቶች አሉት። ለምሳሌ ያክል የዚህ የኮሪደር ልማት የሃይቁ ኮሪደር ልማት መሰረት 3-4 ነጥብ ትልቅ አንካር ነገሮች ይዘው አምጥቶልናል። አንደኛው የቱሪስት ፍሰት እንዲጨምር አድርጓል። በዚህ ከዚህ በፊት ቱሪስት የነበረው ከአዲስ አበባ ወይም ከፊንፊኔ ሲነሳ ወደ ሐዋሳ ነው የሚሄደው። ነምድደ ኮሪደር ልማት አላ በበጅት ትሩፋታ ባውተንጾ ኤማ ኮትማ ንጅስ አያ መደደ ኮሪደር ልማታ ሜታም በበቸ ምግኻ ባውተንጾ ሜታም ካንዶጉ ቱሪዝማ ምፍጊልማ ቦኮ ካለንጾ ንጊስቋ አዳም አምባል ጽብጋ የድርድሪ ባቱ ቡአን ትሽትን ቡትን ከድርድሪ ሐዋሳቶ ዚያቻ ልጉቋ አንቶሽን ኮሪደር ልማታ ንጅስ አያላ መፍጊል ቱሪዝማ ቦኮ ካለንጾ ኮሪደር ባቱዋ ካንዶጉ ኢኮኖሚካ ከም ፍቆቋ የተምን ተበጻጾ ክጅንዳ መኩር ስርዝ ገመደዳ አጋሽ ለዚያ ደም ኢኔ ድርድሪ ባቱ ምራ ምግኻ ልጉም ደባን ቡተንጾ አይቸ ደሙርሽማ ናንጃን ባኔ ካንዶጉ ኮሪደር ለማታ ኢትዮጵያ ካቻ ፕሮግራም አልቆታና ክለንጾም ካንዶጉ ኮሪደር ለማታ በብቻ ምግኻ ልጓወትን ያችን አቻው ከመጋር መገመቻ መደቁ ኮሪደር ለማታ ንጅስ አያ መጦማ ኤዲ ካልቸሽንጾ ፕሮግራም አላ ልቆታን ጼ ፕሮግራም አላ አምበኒያ ከገያ ልጓወትን ሜታም አምበኒያ ቡቋት ሽቁን ግጅንዳ ገያ ቡቋት ሽቁንጾ ያችን ናንጃን ባኔ ካንዶጉ ኮሪደር ለማታ ኢትዮጵያ ፕሮግራም አለርታ ክላ ብራንዲ ጽ ግጅንዳ ኦኮገላ ግጅንዳ ፕሮግራማ ክላ ያخቋ ይችሽከም ገማ هاي دمور شبانا جنبنا أتسن كاندوكو كوريدار يتبقى يرجع كأننا لكوانتش كنا أتسن كو فقط ما إلا بيدا وتنا نبتش كمش أتسن أجا شلا كو أتسن نمد كوريدار أتسن كو أنت مغايدو بارنا لا بتش كمش نرد كير كاندوكو كوريدار يتبقى يرجع نمرنا نقولي سكو أتسن قسانز إنشالله إنشتنا باوتنا تسون نرجع كوريدار لما تنبي إثيوبيا ما أنتوش ما ميتام كجاشلا مكورس رزق من دايدو كالن أتسن كجندا متى توريزم يدو كالن تسوق كأننا كمان أنتش كمان لكوتاين نرجع كاندوكو توريزم يتبقى يرجع أتسن كو كاندوكو كوريدار لما تا إلا مغاي إدا وتنا نكأننا بكواتش كنا تسون ለነችን ካንዶጎ ኮሪደር ልማታ ሜታምና ኤቪ ኢትዮጵያ ኮሪደር ልማታ ለጎ መድቁ ማልጎ ወተና ሜታም መፍጊለ ይደርድራ ቡካለን ያተን ኮ ጅንዳ ማድጎን ተይደርድራ ልጉ ካለና ሜታምና ኮሪደር ልማታ ምራም ግኻ ልጎ ወተና ነካቸ ነከማ ተሽቁማ በኮ ተነና ጀነባኔ ንገንዲግ ነበ ኦሮሚያ ይደርድሬ ባቱት ያተን ኮ ለልንጫ ለልማና ድችግ ምሽለና ኮሪደር ልማታ ልጉ ቆና ሜታም ሰ ንጅስ አያኮ ሜታም ኮሪደር ልማታ ልጉ ቆና ሜታም ካህ ማማሊ መንግሪለ ባውትና ያተን ኮ ጅንዳ አዳም አንባልጽ በጋየት አልቆ ይባሊ ቡ ይተኩ ማንባልጽ ሜታም ልጉጥኑ ማንባልጻና ሜታምና ኮሪደር ልማታ ልጉዱ ቆን ሜታም ባውተን ደጎንዳጽ ሜታም ኮሪደር ልማታ እንሰ ምግሃላ ወተን ሜታም ምድቆ እንደዋ ባውተን ያተን ጅንዳ ጅጋሊ በወተን ያተን ጅንዳ ካንዶጉ መሰረት ልማታ ምድቆ ማሊ ቢካል ወርጽ ያተን ጅንዳ ሜዚኪ አሻራ ወለ ሜዚኪ ምፕቺ ጃሊቡ ኩኩር ጽልጉ ኩኩን ሜታምና ከተጎኖ ሞታ ጽሉ ኩኩር እንተ ከንተ ኮሪደር ልማታ ምራም ግኻ ባውተን ሰነ ነችን ናጀነባኔ ኮ ጽር ፕሮግራም አነ ለቾ ተለጉ ምግምሽ ማንጸ ፕሮግራም አለና አምባኒ ከጋቶና አምባኒ ከጋና ሜታም አምባኒ አቡ ኳትሽ ያተን ከጅዳ ጋቡ ኳትሽ ኮ ነችን ካንዶጎ አምባኒ ከጋና ነው ኩግላ ነካቸ ነው ኳትሽ ኮ ሜታም ጽ ምግምቻ ከም ባርሽ ከና ያተን ከጅዳ ምግራ ከም ባርሽ ከና ያተን ናጀነባኔ ኮ ካንዶጎ ኮሪደር ልማታ ይተብካ ይርጋ ምግራ ልጓ ወተና ነካቸ ነከማትሽ ኮ ልኮታ ነከልንሶ ያተን ናጀነባኔ ካንዶጎ ኮሪደር
ኮሪደር ልማት እንሰ ምጋይዳው ተና ያተን ቆልብ ምጋይዳው ተና ነብጭ ግምጭ ነድከን ካንዱጉ ኮሪደር ልማት ለጉጭ ግምጭ ለመታምና ኤቢ ኢትዮጵያ ካንዱጉ ኮሪደር ልማት ለጉጡ ነው መታም ኤደርድራ ፍግልማ ቡቀል ያተን ከጅንዳ ማዱጎነት ሰይደርድራ ለጉ ካለን ሰው ያተን አተይደርድራ ጎሉ አዱጉን መታም ጅስ አይና ኤድጭ ግምጭ ለንቡጉ ቡ አዱጉን ሰው ያተን ነጅስ አይ ለጉጡ ነው ማዱጎነት ማና መታምና ከይላ መንገላ ባውተን ሰው ነድከ ያተን አይዳ ሙርሽ ባና ገነባኔ ፕሮግራም አለ ካንዱጉ አምባኒያ ከገያ ለጓና ካቸነ ከማት ሽኩማ ለኮ ያተን ገነባኔ ለኮ ፕሮግራም አለ ከላቡ ቆንጥ ከጅንዳ ኡኩ ገለ ከጅንዳ ፕሮግራም ከላ ያቆቋ ይችሽ ከመከማ ለጅም ሰቃይ